هذا ثاني يوم نمشي في درب المشاية من النجف الأشرف إلى قبر الإمام الحسين صلوات الله عليه في كربلاء المقدسة. شوفوا، رسمي هالسنة أكثر من 20 مليون زائر رسمي، ما شاء الله. والحين قرابة نص الليل، وشوفوا الزوار كلهم يمشون، وبيوت العراقيين كلها مفتوحة، وما لذ وطاب من الأكل، من الخدمات. هذا يدلكك، هذا يدلعك، هذا يغسل ملابسك، هذا ينومك، هذا يوكلك، هذا يشربك. والله هنيئا هنيئا لكل المؤمنين في هذه البقعة، والحمد لله. ما ننساكم من الدعاء. ان شاء الله يمكن باكر او اللي عقبه احنا نمشي على راحتنا، باكر او اللي عقبه نوصل للامام الحسين صلوات الله عليه. ما ننساكم من الدعاء وقولوا لبيك يا حسين لبيك. فعلا انصح حتى اللي مو من مذهبنا خليه يجي ويشوف هذه التجربه. تعالوا وعيشوا بس الاجواء.